پر ڪو اهڙو وقت جيڪو توهان کي اڃا ياد هجي اهو منهنجي زندگي جو سڀني مان ڏکيو وقت رهيو آهي. اسان جا سڀ ڏکيا وقت آهن. پوري لائيف اهڙي گذاري آهي جو معنيٰ مطلب ڪيئن کڻي چئجي ڪنڊن تي هليا آهيون. سدائين رسڪ تي، سدائين نشان تي، سدائين تڪليفن ۾. اڇا توهان جي ڪاميابي جي پٺيان توهان ڇا ٿا سمجهو ڪنهن جو هٿ آهي؟ لکين ڪارڪن توهان سان گڏ آهن سڀني جون سائين دعائون. جي ايم سيد جو جيڪا ان جي محبت جيڪا پيار شفقت اسان کي مليو انهي جو ئي هٿ آهي. سائين جي ايم سيد جي ذاتي ڪوالٽي توهان کي ڪهڙي وڻندي هئي جنهن سان توهان متاثر ٿيا هجو؟ سائين جي ايم سيد ۾ اهي سڀ خاصيتون هيون اهي سڀ خوبيون هيون جيڪي پيغمبرن ۾ هونديون هيون. اسان کي ته سائين جي ايم سيد جي اٿڻ ۾، ويهڻ ۾، ڳالهائڻ ۾ ۽ جيڪا هن جي ايتري سياسي بصيرت يا فڪري حوالي سان يا علمي حوالي سان جيڪا يا ذاتي ڪچهريء ۾ اسان کي مطلب ايڏو اتساهه ملندو هو جو ورهين جا يا ٻه ٻه مهينا هليا ويندا هئاسين ڪم ڪارن ۾ فيلڊن ۾ ٿڪي ٽٽي جڏهن سائين وٽ ايندا هئاسين ٻه ڏينهن ئي رهندا هئاسين ته ايترو سڪون ملندو هو جو سائين. اچا سائين توهان کي ڪڏهن ڪو اهڙو تحفو ڏنو هجي جيڪو اڃا تائين توهان وٽ يادگاري طور تي موجود هجي. ها سائين مون کي بلڪل اجرڪ ڏنا آهن پئسا به ڏنا سائين مون کي ائين جيل مان آزاد ٿي ويندو هوم سائين ڏيندو هو جيڪو آهي سو سائين جا خط به مون وٽ پيا آهن. ۽ توهان کي ڊريسنگ ڪهڙي وڻندي آهي خود؟ سنڌي ڊريس جيڪا پنهنجي آهي. شلوار قميص. شلوار قميص. پينٽ شرٽ توهان ڪڏهن ڪانه پاتي؟ پائيندي هئاسين. اڇا. روپوشي جي دور ۾. ڇو سڀني جي سامهون ڇو نه؟ نه مطلب تڏهن جڏهن ڪيسز وغيره هوندا هئا نه اسان جي لائيف جو حصو يا ته جيلن ۾ رهيا آهيون يا روپوشي ۾ گذاريو آهي ته سرڪار ڪڍ اسان وري لڪندا وتون يا مثال پنهنجي ڪم ڪار ۾ هجون هي هو ته پوء جڏهن سخي جنرل ضياء جي دور کان وٺي يڪو هن عشق جي ميدان ۾ هلون پيا ته پوء ڪڏهن سختي ڪڏهن ڪيس ٿي وڃن ڪڏهن پوليس ڪڍ هجي ته پوء ماڻهو چينجنگ ڪري نڪري وڃي سلوار قميص پايون ٿا سدائين ته پينٽ شرٽ پائي ماڻهو نڪرندو ته حال في الحال ڪير اندازو نه لڳائيندو ۽ ائين ئي مطلب پائيندا آهيون ڪڏهن ڪڏهن. بشير خان قريشي صاحب توهان جي تمام گهڻي مهرباني اسان جي پروگرام ۾ اچڻ جي ۽ پنهنجو.